خيرپور پوليس جي ڪانسٽيبل جميل احمد ڪلهوڙو کي حاضر دماغي، ڦڙتي ۽ شجاعت جو مظاهرو ڪندي هڪ شخص کي ٽرين هيٺان اچڻ کان بچائڻ تي تمغه شجاعت جي اعزاز سان نوازيو ويو آهي. شجاعت ڪي شعبي ۾ آپ ڪي غير معمولي خدمات ڪي اعتراف ۾ صدر اسلامي جمهوريه پاڪستان ني جناب جميل احمد ڪلهوڙو ڪو تمغه شجاعت ڪا اعزاز عطا ڪيا هي. خيرپور پوليس جي ڪانسٽيبل جميل احمد ڪلهوڙو کي حاضر دماغي، ڦڙتي ۽ شجاعت جو مظاهرو ڪندي هڪ شخص کي ٽرين هيٺان اچڻ کان بچائڻ تي تمغه شجاعت جي اعزاز سان نوازيو ويو آهي. 17 آگسٽ 2021 تي جميل احمد ڪلهوڙو جي خيرپور ريلوي اسٽيشن تي ڊيوٽي لڳل هئي. رات ساڍي يارهين وڳي ٽرين اسٽيشن تان رواني ٿي رهي هئي ته هڪ شخص اوچتو هلندڙ ٽرين ۽ پليٽ فارم جي وچ واري وٿيء ۾ ڪري پيو. ان کان اڳ جو هو ٽرين هيٺان لتاڙجي وڃي ها، جميل احمد فوري طور ڊوڙ پائي ان شخص کي ٻاهر ڪڍي ورتو ۽ سندس زندگي بچائي ورتي. ڪانسٽيبل جميل احمد جي بهادريء واري اهڙي وڊيو وائرل ٿيڻ بعد آء جي سنڌ پوليس ۽ ٻين آفيسرز کان سواء وزيراعظم عمران خان به کيس شاباشي ڏني ۽ اهو اعلان ڪيو هو ته جميل احمد کي ايندڙ يوم پاڪستان تي شجاعت جو سولين ايوارڊ ڏنو ويندو. وزيراعظم پنهنجي ٽوئيٽ ۾ چيو هو ته ڪنهن هڪ انسان جي زندگي بچائي ڄڻ سموري انسانيت کي بچايو. ايوان صدر ۾ سولين ايوارڊز ڏيڻ واري باوقار تقريب ۾ صدر پاڪستان پوليس ڪانسٽيبل جميل ڪلهوڙو کي تمغه شجاعت جو اعزاز ڏنو. 17 اگست 2021 ڪو آپ خيرپور ريلوي اسٽيشن پر تعينات ٿي. تقريباً رات 11:30 بجي ٽرين جب ريلوي اسٽيشن سي نڪل رهي ٿي تو ايڪ مسافر ٽرين اور پليٽ فارم ڪي درمياني خلا مين گر پڙا اور چلتي هوئي گاڙي سي ڪچلي جاني ڪي خطرناڪ حد تڪ قريب ٿا. آپ تيزي سي رد عمل ديتي هوئي مسافر ڪي جانب لپڪي اسي اپني گرفت مين ليڪر واپس پليٽ فارم پر کينچ ليا اور يون اس ڪي جان بچا لي. شجاعت ڪي شعبي مين آپ ڪي غير معمولي خدمات ڪي اعتراف مين صدر اسلامي جمهوريه پاڪستان ني جناب جميل احمد ڪلهوڙو ڪو تمغه شجاعت ڪا اعزاز عطا ڪيا هي. جناب.